سلام سلام تتواتن كبرانن أمن العالم تركوا نيشان اللي بيتسب ببزلهم هو سلامكم بزح ترف في بدلي أنكو عرما نوشان اللي بسلام نزاهم نيلو معنتي فيدنا زخوان كعا كم تلومج واقا ورقي كندين هو نزل حبيرنا كرينا سكعبي دفز آمن نخطك كتاتلو بأخوراتي عدم نشان اللي حدش تزخونكم سبسكرايب نبارا زخونكم كعا لايك شر ناقوركم نخطها براتاتعني بتحتنا يلاو لايك شر نتقول ليك أو لبي إنا مسكم كيا لو معنتي مقاوي سلسة ويكعا مارتش عسر تخلتا كعسر تربعة كارات جميرو سكاب عيسان أربعة كارات زلو حبيبنا هرينا سنة أنحيت بدقامي حواتي بمجمرة أنريو بعد 14 كارات يكون ورق لما عنتي بزحزين كنتات بتعمي يوسي خزلو بقلبات رما حالا بتعمي يقنيسونيو ورق كله حالا بتعمي يقنيسلونا كعسر 14 كارات كنجمرنا بدولارنا بنايوش تعدي كنزو مالتيو بعد 14 كارات بناي أمريكا دولار 9.9 سنتيم كشيات كله بناي إثيوبيا جنزو كعاني 15,300 نيو كشيات وعيل زلو بلوم عن ثلاث زي مالت بناي أمريكا دولار لعلى 15 قرشين بناي إثيوبيا جنزو دمو لعلى 300 قرشين وساخ أرئينا نيو بدعمي وساخ أرئينا نيو مالتيو بمقصد نريو بعد 15 كارات يكون 15 كارات بناي أمريكا دولار ب204.8 سنتيم كشيات كله بناي إثيوبيا كنزة كعني ب10,300 نيو كشيات وعيل زلو إزي بناي إثيوبيا بهراو بانكي زوز واقع تمن قينو مالتب نيتا ورقي ترى جنزة ودعبر نخلو زكاتت أيقونني مالتيو قتلنا نريو بعد 16 كارات يكون بعد 16 كارات بناي أمريكا دولار ب211.8 سنتيم دولار كشيات كله بناي إثيوبيا جنزة كعني ب10,400 نيو كشيات وعيل زلو مالت يدق عبيد وي قتلنا نريو بعد 17 كارات يكون بعد 17 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقع مارتيو نحنت جرام ورقي ب10,800 ترى إذا كل نقرأكم زلهم نيتا ورقي ترى جنزب بتشايو نيبات نيجز خراي ني سرحتنيا ني بزح نجر زكاة تيحونن نيتا ورقي ترى جنزب بتشايا بهراو بانك تجزأ مارتيو قتلنا نريو رجع بيت وي معري بقيا مزحتنا نفوتو عينة ورقي لسلاسان 85% كاميتي 85% زحازة تصوري ورقي بعد 10 كارنت يكون 10 كارنت بلو معن تعلت مالتيو بعد 19,600 كشيات كله بناي أمريكا دولار كعني بعد يكرتا ب222.84 سنتيميو كشيات وعيلو زلو مالتيو እንግዲህ ያው ድምጽ ያቶነ ላይ በጣም ይቅርታ አይደገመን ማለት ነው። ቀጥልና ነሪዮ በዓል 19 ካራት ይከውን 19 ካራት በናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንክ ይዞ ዋጋ بنا إثيوبيا بهراو بانكي مالتيو ب20,786 سنتيم كشيات كله بناي أمريكا دولار كعني $232 بتشايو كشيات وعيل زلو مالتيو كبرات حواتي بدعمي وسهر إلنا نونت بدعمي دنجيزة بايزوي ني أنكت هابل مكاني بالليل مالتيو أنا قتلنا نريو بعد 10 كارات يكون بعد 10 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقع ب21,800 كشيات كله بناي أمريكا دولار كعني ب239.8 سنتيميو كشيات وعيل زلو مالتيو
ቀፂልና ንሪኦ ያው ንዝተፈላለየ ዓይነት ቀለበት ፕሮሚስ መእሰሪ ንናይ ክሳድና ሃብል እንጥቀሙ መብዛሕትና ካብ 18 ካራት ቀፂሉ ብጣዕሚ ተፈላጢ ዝኾነ ካብ 188% ፅሩይ ወርቂ ዝኾነ 21 ካራት እዩ። ናይቲ ዋጋ ድማ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ናይ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ተመን ብ22,900 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ። ብናይ ኣሜሪካ ዶላር ከዓኒ ብ153.70 ሳንቲም እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ። እዚ ናይ 21 እንግዲህ ክብራት ኣሕዋተይ ቀፂልና ንሪኦ ከዓኒ በዓል 22 ካራት ይክኸውን። 22 ካራት ብጣዕሚ ስስና ለስላሳ ወርቂ እዩ። መብዛሕትኡ ያው ንኢንቨስትመንት ቅርሺ መቐመጥ ተዘይኮይኑ ንዝተፈላለየ ዓይነት ጌጣጌጥ ኣይንጥቀመሉን። ምክንያቱ ብቐሊሉ ዝበላሸ ዓይነት ወርቂ ስለ ዝኾነ 96% ኣካባቢ እዩ ናይቲ ወርቂ ንፅህና ዘለዎና። ናይዚ ዋጋ ብሎማዓንቲ ዕለት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ማለት እዩ። ብምቕፃል ንሪኦ በዓል 23 ካራት ይክኸውን። 23 ካራት ብጣዕሚ ዝገርም ብጣዕሚ ማለት እዩ። ናይዚ ዋጋ ክንርኢ ከለና ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ሎማዓንቲ እንግዲህ መጋቢት 3 እዩ ዝኸውን ዘሎ ወይ ከዓ ማርች 12 በዓል 23 ካራት ንሓንቲ ግራም ወርቂ ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ብ25,100 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ። ብናይ ኣሜሪካ ዶላር ከዓኒ ብ160.76 ሳንቲም ዶላር ክሽየጥ ውዒሉ ዘሎ። እንግዲህ 25 ካራት 24 ካራት ቦታ እዩ ነይሩ እና ብጣዕሚ ወሲኽ ልዕሊ 500 እስካብ 800 ኣካባቢ እዩ ወሰኽ ኣርኢና እኒሆ ንሓንቲ ግራም ወርቂ ማለት እዩ። ኣብ መጨረሻ ንሪኦ በዓል ሓደ ውቅዒት ወይ ከዓ በዓል 24 ካራት እንብሎ እዚ ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ንሓንቲ ግራም ወርቂ ብዝገርም ኩነታት 26,200 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ። ቅድሚ 2 ወርሒ ኣካባቢ ናብ 26,000 ከይዱ ነይሩ። ካብኡ ከዓ ናብ 25,000 ወሪዱ ነይሩ። ሕዚ ድማ ብጣዕሚ ወሰኽ ኣርኢና እኒሆ 24 ካራት 99.9% ንፁህ ወርቂ እዩ። ምንም ዝውሰኾ ነገር የለን። ብናይ ኣሜሪካ ዶላር ብ167.75 ሳንቲም እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ እና ክብራት ኣሕዋቲ ናይ ሎማዓንቲ ወርቂ ብጣዕሚ ኣፍካ እዩ ዘትሕዘካ እውነት ብጣዕሚ ይወሲኹ እና ክብራት ኣሕዋቲ ሸርፊ ግን ብጣዕሚ ዝቐንስ ዘሎና እስኪ መወዳእቱ ሓቢርና ንርኢ ዝኸውን እስካዕ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ። ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ከይርሳዕ። ሓሳብ ርኢትኩም እውን ኣብ ኮሜንት ዝሓፍለይ እና ክብራት ኣሕዋተይ ሰሰልናዩ ባይ ባይ። كاسيل كان